ملک ءَ سیمنٹ ءِ ریٹائل نہاد ءَ گوستگیں ہفتگ ءِ نیام ءَ کمی ریکارڈ کنگ بوتگ۔ پاکستان بیورو برائے شماریات ءِ حساب ءُ داد ءِ ردا گوستگیں ہفتگ ءَ ملک ءِ گوریچانی دمگاں سیمنٹ ءِ یک گونی ءِ ریٹائل نہاد 1238 کلدار ریکارڈ کنگ بوتگ، ہما کہ ہمے ماہ ءِ اولی ہفتگ ءَ گوریچانی دمگاں سیمنٹ ءِ یک گونی ءِ نہاد 1246 کلدار بوتگ، ہما کہ گوستگیں ہفتگ ءِ مقابلہ ءَ 0.57 درسد کم اِنت۔ ہمے وڑا زرباری دمگاں گوستگیں ہفتگ ءِ نیام ءَ سیمنٹ یک گونی ءِ اوسط ریٹائل نہاد 1191 کلدار ریکارڈ کنگ بوتگ، جبکہ ہمے ماہ جنوری ءِ اولی ہفتگ ءَ زرباری دمگاں سیمنٹ ءِ یک گونی ءِ اوسط ریٹائل نہاد 1192 کلدار ریکارڈ کنگ بوتگ، ہما کہ گوستگیں ہفتگ ءِ مقابلہ ءَ 0.7 درسد کم اِنت، جبکہ گوستگیں ہفتگ ءِ نیام ءَ اسلام آباد ءَ سیمنٹ ءِ یک گونی ءِ ریٹائل نہاد 1216 کلدار، سکھر ءَ 1250، کوئٹہ ءَ 1200 ءُ خضدار ءَ 1170 کلدار، لاہور پنڈی ءَ 1216 کلدار، گوجرانوالہ ءَ 1260، سیالکوٹ ءَ 1280، لاہور ءَ 1300، فیصل آباد ءَ 1260 ءُ سرگودھا ءَ 1227 کلدار بوت، جبکہ ملتان ءَ 1234، بھاولپور ءَ 1250، پشاور ءَ 1200، بنو ءَ 1180، کراچی ءَ 1171، حیدرآباد ءَ 1180 ءُ لاڑکانہ ءَ 1173 کلدار اِنت۔